کپوت آواز بلوچی زبان نوک پگرے شاعر شمس تبریز جوانی جوکی کے تئی عمر توارا رند تئی عمر توارا رند زمینہ گار کو تمرے متاؤ مہر آدیں کی و بچکندی درت کگ ماہ نرم و بخملی آواز درت کگ ماہ نرم و بخملی آواز شفاں کیا نلے سازے نگا پیسر ہمیں گشتہ تو آدے کا مگندہ تھے کپوتیں دل میں ناچا بھی وہ جنگ صوت و نازیں کا منا بیہار داں اروا بدل کنت نوبت سازانی آوازا و چونے چیزیں امیتانی کتابہ بند کا میگا و پدا تیلانک داں درچکاں ہمیں امیتا سازی نیت گیا بانے ملورو کب تگیں آسے دلے شیرانی پیشگاہا وطا چاری تو پاری زیت ہمیں رنگا ابید کو کب تگیں سازگر بہشتہ آسرو دینن تو پد گرداں و کپوت آواز تئی اقسا دین تاسا کہ تو دور نشتگو ملیں سپاہی گئے تئی اوستا زمین لرزی توے آزمان امیتا یستا لانا پلگارے تئی بستار سخت برزے کپوت آواز تو جوزاں باتیں گیدیا تئی منزل ہمیں پیشگاہ نمونے کپوت آواز تو ہم گرنچے دل شہرا تئی دوری چو ہفت آزمانیا دوریں تو سرفد نئے ترا پیسر منا دوستی گیں آوازا یلر داتا چو روچ برکت بیویت گندے ہمیں رنگا وفائے گرنچ بوجگ بود صلح بندانہ پیدا کت ہمیں دنیا گو زیبائیں دلے درداں دلے دریا گو چولانی تبا مٹت ہمیں بیواں کیے سازا تئی آواز شرکن کت ترا بخشت شدکیں لفظ تبریزا کمایاں کو گوارواہ شفے رجنا شدکیں لفظ تبریزا کمایاں کت گوارواہ شفے رجنا گو روکیں ماہ و استالاں کپوت آواز تو ہم گرنچے دل شہرا تو جزاں باتیں گی دیا